مہرو۔ آزمانکار جے ایم آزات۔ بیچارگ گوں گریتگیں چمے پہ بیوسی چہ اے دگنیا ءَ شت۔ ماسی گلین کہ مہرو ءِ نزیکتریں ہمساہگ ات، وتی لوگ ءَ روپگ ءُ گوں وتا جبڑگ ءَ ات۔ ولی وتی نوک ورنائی ءَ رستگ ات ءُ گوں مہرو ءَ بے کساس مہر ات۔ مہرو ہم وشکد ءُ بالاد ءُ شررنگیں جنکے ات ءُ ولی ءُ مہرو یکیں میتگ ءَ نشتگ اتنت۔ اے میتگ سک مزن نہ ات، پمشکا میتگ ءِ درستیں مردم گوں یکے دومی ءَ آژنا اتنت۔ سرجمیں میتگ سرپد ات کہ ولی پہ مہرو ءَ گنوک انت ءُ ولی ءِ لوگ ءِ مردم ہم سرپد اتنت کہ مدام ولی ءِ سرپد کنگ ءِ جہد اش کت کہ مہرو چہ ترا عمر ءَ مستر انت ءُ تئی درور نہ انت۔ بلے ولی ءَ کسی گپ ہم گوش نہ داشتاں ءُ پہ مہرو ءَ انچو ہدوک ات کہ بالو پہ کندیل ءِ آس ءَ۔ ولی ءَ گوں مہرو ءَ ہم وتی مہر مدام پدر کت، بلے مہرو ءَ ہر وہد ءَ کندت ءُ گوشت، من ءَ گوں ترا مہر نیست۔ ولی ءَ اے پسو سک درد بوت، بلے پہ ہمے امیت ءَ سگتے کہ ہاوند منی مہرانی مز ءَ من ءَ الم دنت ءُ یک روچے الم مہرو ءِ دل ءَ پہ من مہر ودی بیت۔ یک روچے ولی چہ وتی دل ءِ دستاں لاچار بوت ءُ وتی دستبندی یے پہ مہرو ءِ مات ءَ برت کہ من ءَ گوں ماہیں مہرو ءَ بے کساس ءُ بے کچ ءَ مہر انت ءُ من مہرو ءَ وتی کنگ لوٹاں۔ مہرو ءِ مات ءَ وتی پیشانی انچو کرچ کت، گوشئے گدے گوک ءِ دپ ءَ بوتگ ات۔ گوشتی، تو یک نیزگارے ئے ءُ وتی نیزگاری ءِ جاگہ ءَ بنند۔ منی مہرو ءِ سانگ ہما جاگہ ءَ بیت کہ اودا آئی ءَ زند ءُ نوکیں وہد ءِ درستیں آسراتی برساں۔ چونہا مہرو ءِ زی چہ ولی ءَ نیزورتر ءُ نیزگارتر اتاں، بلے مہرو ءِ مات ءِ اے واہش پہ وتی جنک ءِ باندات ءِ گہتری ءِ لالچ ات۔ اے وہد ءَ کہ مہرو ءِ مات ءَ ولی ءَ را ہمے پسو دات، تہ ہمے دمان ءَ مہرو ہم لوگ ءَ پترت ءُ وتی مات ءِ گپے اشکتاں۔ ولی ءِ نیمگ ءَ چاران ءُ تنز دروشمیں بچکندے کرمزیں لنٹانی سرا تالان ئے کت۔ انچو سما بوت کہ مہرو ہم ازگاریں مردے ءِ اوست ءَ دل ءَ ودار ءِ کئوش ءَ دیگ ءَ انت۔ چہ اے روچ ءَ پد ولی سک ملور بوت۔ آئی ءِ لنٹ مدام ہشک اتاں ءُ دیم ئے زرد تران ات۔ چہ ولی ءِ گندگ ءَ سما بوت کہ دردے چہ تہا ولی ءَ چو رمیز ءَ وران انت۔ بلے وہد نہ پہ کسے ءِ گماں جلیت ءُ نہ پہ وشی ءَ مہتل بیت۔ وہد وتی گاماں جنزان ات۔ بازیں وہدے نہ گوست کہ پہ مہرو ءَ چہ گوادر ءَ ازگار ءُ وانندہیں ورنایے ءِ سانگ ءِ ہبر ات۔ گوں ہبر ءِ آہگ ءَ مہرو ءِ مات ءَ نہ چپ چارت ءُ نئیکہ راست، نہ برز چارت ءُ نئے جہل۔ ہچ چک ءُ پد نہ بوت ءُ ہئو کت ئے۔ سک گل ہم بوت کہ پہ وتی جنک ءَ آئی ءِ دیستگیں واب راست بوگ ءَ ات ءُ مہرو ہم گوں مات ءِ ہیم گامگیج ءَ ہمپت ءُ شات ات۔ اگاں کسے ءِ ملوری ءُ رنجاں گیشی اتکگ ات، گڑا آ ولی ات۔ سانگبندی ءَ پد دیر نہ گوست کہ سور بندات بوت۔ ولی ءَ جیڑت کہ ہاوند پرچا گوں آئی ءَ چش کنگ ءَ انت۔ گوشئے ہاوند ءَ پہ آئی ءَ زہر پیداک انت۔ چہ مہرو ءِ مہراں و من چہ ازل زبہر بوتگوں، بلے ہاوند منی پہ مہرو ءِ گندگ ءَ ہم رازی نہ انت کہ اینچو زوت چہ منی میتگ ءَ دور برگ ءَ انت۔ سور ات، میتگ سرجم ءَ گل ات کہ سور و لاپ سیری ءِ دومی نام انت۔ ءُ مہرو ہم گوں مات ءَ بے کساس گل ءُ شادان ات کہ آہانی مستریں واہگ پیلو بوتگ ات۔ ہمے شپ ءَ کہ مہرو ءِ نکاح بوگی ات، ہمے روچ ءَ ولی ءَ کوہنگی بیگے ءَ را دو جوڑی گد مان کت ءُ وتی مات ءُ مردم ہمے گپ جت ءُ اجازت کتاں کہ بے مہرو ءَ اے میتگ پہ من قیامتی جاورے بیت۔ چہ اے درستیں جاوراں من ہمے در برتگ کہ نیزگار ہر پیم دلپہک بہ بیت، بلے ارزشتے نیست۔ مہرو ءِ سور بوت ءُ گوں وتی ازگاریں جود ءَ گوادر ءَ شت ءُ ولی ءَ وتی کوہنگیں بیگ ءِ دپ مزن شہر ءَ پچ کت۔ گوشنت کہ وہد ہچ داب ءَ نہ جلیت ءُ وہد ءِ گام برجاہ اتاں کہ دو پریں سال ءَ پد ولی ءَ وتی میتگ ءَ واتر کت۔ ولی ءِ کوہنیں بیگ گار ات، چو آئی ءَ مستر ءُ نوکیں بیگے گون ات ئے۔ انچو گوں لوگ ءِ سر بوگ ءَ گوشئے ولی ءِ مات ءِ چمانی بیگواہیں رژن واتر اتکاں۔ مات ءَ وتی چک امبازاں زرت، گوں ارسی ئیں چماں گوشت ئے، تو کجا بوتگ ئے؟ چے کتگ؟ اینچو وہد ءَ تو نزانتگ گدہ پیریں ماتے پہ وتی ورنائیں چک ءِ ودار ءَ بازیں رہچاری ءُ ارسگواری ءَ نوں چماں جواب داتگ۔ مات ءَ ولی وتی امبازاں زرتگ ات ءُ یکشل ءَ گریوگ ءُ گوشگ ءَ ات کہ نوں من ترا ہچ جاگہ روگ ءَ نئیلاں۔ ولی ءَ مات تسلا دات ءُ گوشت کہ منی مات، اے دوئیں سالاں من اینچو زر جم کتگ کہ نوں پہ من ءَ ہچ جاگہ روگ ہژدری نہ انت۔ ہمدا شریں زندے گوازینت کناں۔ ولی ءُ مات تنینگہ یکے دومی ءِ امبازان اتاں کہ ولی ءِ کستریں گہار لوگ ءَ پترت ءُ گوشت ئے، لالا مہرو اتکگ وتی مات ءِ لوگ ءَ انت، بلے یکوئی گریت۔ چیا؟ گوں اے گپ ءِ اشکنگ ءَ ولی نہ وتی لوگ ءَ دمانے نشت، نہ لوگ ءِ اے دگہ مردمے جوڑی کتاں۔ وتارا چہ مات ءِ امبازاں سست ئے ءُ تچک ءَ شت پہ مہرو ءِ مات ءِ لوگ ءَ۔ انچو کہ ولی مہرو ءِ مات ءِ لوگ ءَ پترت، داں مہرو ءِ مات ایوک ءَ نشتگ ءُ مونڈارگ ءَ ات۔ چمانی ارس تگرد ءِ سرا کپگ ءَ ات۔ ولی ءَ نہ جوڑی کت نہ سلام دات۔ تچک ءَ جست کت کہ چے بوتگ ترا؟ چی ایں تو گروگ ءَ ئے؟ مہرو کدی اتکگ؟ انوں کج ایں؟ وت ءُ جود اتکگاں یا وسرک؟ ترو یا دسکیچ ءَ گوں اتکگ؟ ولی ءَ اے جست اوشتگیں پاداں یکیں گینہ کتاں۔ گوں اے جستانی اشکنگ ءَ مہرو ءِ مات ءِ گریوگ درو گریوگ بوتاں۔ بلے لنٹ ئے گٹ پاتکاں ءُ گوشان ءِ لمبے زرت، ارسانی پہک کنگ ءَ لگت ءُ گپے بندات کت۔ چہ مہرو ءِ سور ءَ پد ما سک گل ءُ شات اتیں۔ مہرو ءِ جود پہ مہرو ءَ سک مہروان ات ءُ مہرو ءَ آ درستیں آسراتی رستگ اتاں کہ ما آہانی واہشت ماں دل ءَ داشتگ ات۔ بلے ہاوند ءِ کاراں ایوک ءَ ہاوند زانت کہ کجام وہد ءَ چے کنت ءُ چے کنگ لوٹیت۔ مہرو ءِ مات ارساں پہک کنان ءَ گوں لرزوکیں توار ءَ گپ ءَ ات۔ مہرو ءِ سور ءَ 5 ءُ 6 ماہ گوست ءُ مہرو پہ چکاں امیتاں نہ بوت۔ گڑا مہرو ءِ جود ءَ مہرو زرت پہ ڈاکٹرے ءَ شت۔ ڈاکٹر ءَ گولی درمان دات ءُ سدکی دات کہ شمارا زوت مستاگے رسیت۔ بلے دگہ 2-3 ماہ گوست ءُ ہچ پہ ہچ۔ گڑا گوشئے مہرو ءِ جود ءِ دیم روچ پہ روچ پہ مہرو ءَ تہارتر بوان بوت۔ برے یک ڈاکٹرے، برے ملا ءُ برے بلکے گول ات۔ درستاں سدکی دات کہ ہیر بیت۔ بلے اے گنجیں تچ ءُ تاگاں پد کہ ہچ نہ بوت۔ گڑا وہد ءِ ہمراہی ءَ مہرو ءِ جود ءِ مہر پہ آئی ءَ تنک آہان بوتاں۔ مہرو ءِ مات انچو گپ ءَ ات، زانگ بوت آ اے گپاں جنگ نہ لوٹیت، بلے پہ لاچاری گپاں گونڈ گران ءُ زوت آسر کنگ ءِ جہد ءَ ایں۔ انوں ماہے ءَ ساری کہ مہرو ءِ جود ءَ مہرو مزن شہر ءَ مزنیں ڈاکٹرے ءِ کرا برت، گڑا اے ڈاکٹر ءَ چہ ٹپاسگ ءَ پد تچک ءَ تچک گوشت کہ مہرو ءَ ہچبر چک نہ بیت۔ گوں اے گپ ءِ اشکنگ ءَ مہرو ءِ جود ءِ مہر پہ آئی ءَ پہک ہلاس بوتاں۔ دگہ سانگے ءِ چن ءُ لانچے کت ءُ انچو کہ دومی سانگے کت، وتی سانگ ءِ سیمی روچ ءَ مہرو ءِ سہنے داتاں ءُ چہ وت ءَ گستا کت ئے۔ گوں اے گپ ءِ اشکنگ ءَ گوشئے آزمان ولی ءِ سرا کپت ءُ اشتاپ اشتاپ ءَ جست کت ئے، انوں مہرو کج ایں؟ مہرو ہما ایں کہ داں اتکگ۔ سرجمیں روچ ءَ آ کاپر ءِ دار ءِ بنا نشتگ ءُ وت گریت ءُ من ءَ گریوائینیت۔ مہرو ءِ مات ءَ دست لوگ ءِ دیمی نیمگ ءِ دار ءُ پیش ءِ جوڑ بوتگیں کاپر ءِ نیمگ ءَ ٹال کنان ءَ پریات کت۔ ولی کاپر ءِ نیمگ ءَ رہادگ بوت ءُ جیڑگ ءَ لگت، یا ہاوند، چونیں چاگردے تو ساچتگ؟ چے جیڑتگ ءُ ساچتگ ءُ چی بوگ ءُ نہ بوگ ءِ پیسلہ زاناں ڈاکٹر ءِ دستا ایں یا تئی؟ اگاں نہ تو وتی مستری ڈاکٹر ءَ داتگ۔ اگاں ساچشتکار تو ئے، بادشاہ تو ئے، گڑا پرچا مہر ءِ جودا پہ ڈاکٹر ءِ گپ ءَ مہر ءُ جنوزامی ءِ زگالاں دور داتگ؟ زاناں زال ایوکا پہ چک ءِ آرگ ءَ تو ساچتگ؟ اے راست انت کہ چک مردم ءَ دوست بیت، بلے آئی ءَ کہ چک نہ بیت، گڑا آئی ءِ ایدگہ درستیں شریاں شموشاں ءُ چو مہرو ءِ وڑا گوں سیاہیں پوشاک ءَ زگالانی سرا زندگ بوگ ءِ سزا دیگ بیت۔ اگاں مہر ءِ جاگہ ءَ مہرو ءِ جودارا ڈاکٹر ءَ بگوشتیں کہ ترا چک نہ بیت، گڑا مہرو ءَ را رضا دیگ بوتگ ات کہ چہ وتی جودا گستا بو ءُ برو، ترا رضا ایں، دگہ سانگے بکن کہ تئی جودا چک نہ بیت؟ ہچبر اناں۔ یا ہاوند، اے چونیں چاگردے تو ساچتگ؟ گوں ہمے ہیالاں ولی کاپر ءِ چیرا سر بوت۔ اودا مہرو نشتگ ءُ گریوگا ات۔ پشتے پر ات۔ ولی ءِ گندگا نہ ات۔ مہرو، ہو مہرو۔ ولی ءَ گوں انچیں مہروانیں توارے ءَ گوانک جت، گوشے ہچ نہ بوتگ ات۔ گوں ولی ءِ گوانکا مہرو پاد اتک ءُ اوشتات ءُ دیمے گوں ولی ءَ کت۔ ارسے چہ انارکاں شیپ گران بوتاں ءُ جیگی سرجم ءَ تر کت۔ آئی ءِ چم انچو سہر اتاں کہ اے گمان کنگ سک گران ات کہ باریں چنت وہد انت مہرو ءِ برورد ارس ءِ گوارگ انت ءُ آئی ءِ کرمزیں لنٹ مرچی ہشک ءُ کلانچ بوتگ ءُ لرزگا انت۔ مہرو ءِ اے جاورانی گندگا گوں ولی ءِ دل راڈ راڈ بوت ءُ اے دمانا آئی ءِ سرا چے گوزگا ات۔ چشیں لبز تنینگہ جوڑ نہ بوتگ کہ آ ساہتانی درشان ءَ بکناں۔ ولی ءِ چمانی کد ءَ سر رتکاں ءُ دست ئے مہرو ءِ نیمگ ءَ ٹال کتاں ءُ گوں لرزوکیں توارے ءَ گوشت ئے، مہرو، من ءَ گوں تو مہر ایں، گوں من سانگ بکن۔ اے گپ مدام کہ مہرو ءَ اشکتگ ات، کندتگ ءُ گوشتگ ات ئے کہ من ءَ گوں تو مہر نیست۔ بلے مرچی کہ اشکت ئے، ہدا بزانت کہ چے گوشگ لوٹ ات ئے۔ بلے گریوگانی پشت ءَ آئی ءِ توار اندر بوان بوت ءُ دست ئے پہ ولی ءِ ٹالیں دستاں شہاورتاں۔ گاماں چست کنان ءَ آئی ءِ نیمگ ءَ آہگ لوٹ ات ئے، بلے اچ وتی پاداں مان گیشت ءُ بالاد ءَ جہلاد بوت۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔